تو بچو، اینو نا سبخ ءِ خوانبو۔ بلبل کا بچہ کھاتا تھا کھچڑی، پیتا تھا پانی، میں نے پکایا، واپس نہ آیا۔ کمبخت اڑانگ ہنا یار۔ اڑے ڈیڈو، نی انت خوانفنگ اس چناتے؟ دا پیشن آواز نا بسکہ کوچہ ٹی۔ انت پاننگ اس غین سی، انت غین پاننگ اٹ؟ شرم بفک نے، ماسٹر خننگپک۔ سلے نا سبخ جوان مسس تہ کنے ایسس تہ، چناک تو غینن پوکنا، مطلب پوکڑا۔ غینن مراد پوکنا، جن نا پوکنا غا مس، غینن غبارہ مریک، قرآن خلینے۔ غینن بولو تو مفک، نی اینو شروع دا امر خوانفنگ اٹس۔ تنخواہ غان بغیر خوانفسہ، لہ ماسٹر رنگ قدرے۔ ماسٹر نا ارا چٹوک کریکہ، داکان منہ اسٹوڈنٹ ہرفے ددے، چوک لیو کیک، اسٹوڈنٹ آک لیو کیرہ، دن تہ کائک ارے ہوٹل آ فلم سیل کیک، پائے KGF 3 بسنے، جوانو دھماکہ خیز و ایلوس فلم اس بننگ ءِ یار۔ نے خدا خلے، ہر کاریم اٹی غٹ اس، گڑا بلوچستان ترقی کرو یا ہندا وڑ کہ نی خوانفنگ اٹ اس تہ غین سے پوکنا، جند انا خنور پائے غین سے مراد پوکنا۔ قرآن خلین بشہ گمہ۔ The school اٹی ہیٹ تے تفرے، شرم بفک نمے؟ تنخواہ ہلنگ اودے اسکول نا مون ءِ مون کرینرے۔ ارے زرہ اس تو شرم کبو، انت مرو دا چنا تا مستقبل۔ تو یار، ماسٹر نا لیخہ ٹی او نن تو تینے آن خوانفنگ ان تا، داسکان نن پیش ءِ پوتو ءِ خوانفتنن تا، پیشن نا علاقہ غاتیٹ پوتو پارہ، فٹ بال ہم پارہ تے، بھازا گیند پارہ تے۔ ہاؤ، تیس تلوار یا تیو داسہ ہنداڑے لام سے لخ نا خلیو، گڑا نن کاف سے قبری نا خطوٹ ہنداڑے اسکول اٹی کھڈ مسوسہ ہنداڑے چنا۔ چناک ہرادو دا چوٹول ارا چنا چنکو تولوک ارے، دا بھلاک تا خننگپسہ، ہرانگ درینو کل تا لیو کرفنگرے۔ ارے استاد نا، ماسٹر نا کاریم مریک نا، ننے انت فائدہ رسینگک؟ ننے صرف اونا تنخواہ غان گڑاس رسینگک۔ داسہ او KGF ءِ ہُرنگ کوپ ئنا زی آ کوپ ءِ خلیک، نن داڑے چناتے خوانفنہ، نی کباب میں ہڈی ہراکا مسس یار۔ کنگنے کباب خیراتی بیش مونی۔ ننے تو برباد کریرے کیٹم، نن ہم ہندن خوانانہ اسکول آ بسنے، گڑا ماسٹر پائک ہنبو کنکہ ککڑ اس اتبو گڑا پاس کیوہ نے۔ پورا آئی نا کل ککڑ آتے ایسٹ تسٹ ماسٹر ءِ۔ بھاز مشکل اٹی مسہ جماعت خواناٹ، اینو داسہ حیران اٹ ہراکا ککڑ اس دزوک۔ تعلیم کنا پورا متو، داسہ نم انت پارے، دا چناک ہم پگہ نا دے ککڑ دزرک۔ جوان مس پاریس ننے، نی اندری پاروسس تو نن دا مون نا اسٹوڈنٹ آتے ککڑ نا ہم پاریتہ، بانگو نا ہم پاریتہ تہ یار۔ کدمہ اڑے خیرات، ہن پین کاریم اس کہ دا خرابو دھندہ سے۔ نی تو تینا روزگار ءِ کیسہ، دا اخس کہ تولوک او دا کل ءِ بے روزگار کیسہ، ولدا آخیر آ گڑا کلینڈر لگوس، گائی خان چوک آن ہمے لیاقت بازار اسکا ڈبل اے، ڈبل اے کل لگور ہنداک خواننگ ءِ تا مون ءِ تا مون کرینورے، ولدا گڑا فیئر اینڈ لولی خلیرہ، پیری خیرہ، موٹر سائیکل آتیا شاپنگ ولے گلی تیٹی۔ نے خلے شیم سے شوق بوزی۔ ارے ہرفتے نے او خیراتی مما نا شیرمال۔ نی جوانو سڑے بولو نا دوات۔ مر داسہ بھاز خنگ نا شیف مننگ it ہلکوٹ نے اور فینٹ آتے مریفو پیش تم اسکول آن گم ءِ۔ اڑے نم انت کہ تولوک ارے بش مبو دا خوانفے نمے دا تینٹ جند تے خوانتنے فیلی نمے خوانفوئے۔ ارے وختی چھٹی تسہ تہ ولدا ننا پیسہ غاتے کاٹ کیک یار۔ ای ہنداخس 12 اسکان خوانفیو تا، ولے اوکا پد بر مچہ مدد کہ the table ءِ گرہ نا پنکھہ ءِ تو ملف سودا کیو یار۔ اورے آ چھٹی تروس تہ داڑا ڈاکٹر قدیر جوڑ مریرہ، دا خوانفنگ اس تہ نی غین سے پوکنا، دا حیران مرو پوکنا۔ ہمے دے تے چنا ءِ کٹاسہ پیسہ الف مجا سے عام، جند ئنا خبر ءِ عام انت ءِ پارہ، چنا ءِ خبر اف عام انت اسے، براہوئی نا چنا حیران ءِ عام انت ءِ پارہ۔ پدا نشان تسنو تو ریڑی سے ہم بس دادے عام پارہ۔ گڑاس نشان ایتبو تا گڑا الف مجا عام۔ ارے نن تو تینا زبان اٹ پانہ تہ عام الف آن کوٹخ مریک یار، نی انتئے چنا تا دماغ ءِ خراب کننگ اس؟ اگہ نی اے امبل ءِ خلکنس، اے امبل نا مارکو ءِ زمیندار نا بٹوری تے خیسن کرینس، اگہ کس کہ گلہ مان تے گڑا امر کیسہ تے؟ ہندن خوانفرہ مخلوق تینا چنا تے راہی کیک، بریر داڑے تعلیم حاصل کیر، نے تسنو لٹ اس، ہندا لٹ ءِ ہرفیر جند ئنا بٹوری خیسن کیرہ۔ ای او چنا ءِ خلکٹ، آخر اونا ہم قصور ءِ ہرف۔ ای پائٹ تے ڈال سے انت مریک، کنے پائے آئینک ڈگی، کنے پائے ڈگی یار، ماسٹر it the ٹائما کنے پائک ڈگی۔ ماسٹر اس نا سرٹیفکیٹ اس نا گڑاس ہندن ای ماسٹر تو اسیکا جند قدر ایڑک۔ KGF ہُرک کھڈی ہمے KGF ہُرنگ تو تنخواہ ءِ حرام کرینے۔ ایلو ماسٹر تے بو امر ایمانداری ٹی خوانفرہ، شام آ نن درست نن خوانرہ، صوب آ بریرہ چنا تے خوانفرہ۔ نی ڈگی شام آ خنیسہ مولی تے رہی آ نا خاچنگ مفک، صوب آ چنا تے خوانفنگس۔ خیر، نا تو رہی آ خاچرہ، پائک نی ہرا سینٹ چٹی تسہ یار۔ است نے گومہ، ای تینا نواسہ غاتے داڑے تو خوانفپرہ، داڑے ہچو تعلیم اس افک، ای تینا چنا تے راہی کیوہ ازبکستان آ۔ او خنسہ تا مونگی کنف تا گڑا ازبک آتا راہی کتہ یار۔ نہ، نہ، اے نن تینٹ مہنگائی ءِ، کنا چناک تینٹ ازبک آتیان بار خننگ انگ ءُ نواسہ غاک کنا۔ ہندن مہنگائی ءِ، دا الیوہ ای پاکستان الیوہ کاوہ داسہ۔ داڑے اف تعلیم، داڑے نیکونا داسہ تو آخری ءِ۔ دا توبہ ءِ، داسہ پاکستان ءِ کس بچفنگ کپک، نی ٹیچر لگان۔ نی ٹیچر لگان، ای تو سبخ ایتنگ اٹ کہ خانیکک مرو ای توبہ مرو مہمان تیکن کاریم بریک، مگہ ماسٹرک دا گڑا ءِ خوانفرہ، ایلو لانک it آنجہ امر شاغنگک۔ دا گڑاتے کل ای سمجھائفیوہ تہ نی تو کاج خنی، نی اسل ننا ہیت ءِ خف توپیسہ یار۔ چناک ارے خوانبو گم مبو، پگہ نا دے گڑاس جوڑ مریرے، نہ تو دادے خننگرے دا۔ آنجہ و لانک آتے ایلو ور آخیر آ ہمے سندھی تے آنبار کندار اٹ کرے لانک سودا کرورے۔ گم مبو خوانببو آن لائن اینو پگہ دنیا آرٹیفیشل انٹیلیجنس ہنا مڈ جرنی آ بس خالی دن لکھ فوٹو جوڑ مریک نا نم ہرا دنیا ٹی انٹرنیٹ استعمال چنا تے ہیل ایتبو۔ بروکا وخت انٹرنیٹ نا ءِ، مخلوق انٹرنیٹ آن پیسہ کٹنگ ٹی ءِ، دولت کمائی، نم داسکان الف مدہ ہم۔ ارے نن سرونز خلنگ ہیل ایتنہ تا ڈولک آتا چٹ آک امر ٹائٹ مریرہ، دا کل ءِ خوانفنہ تا پگہ نا دے اسہ گلوکار اس تو مننگ کیرہ یار، نے انت غونچ خلینے یار۔ تول قوام ہڈی مسس تہ ننا پیسہ غاتے کاٹ کرفسہ گڑا نے آرام بریک لام سے لنڈو۔ او ڈولک باز نا مار بش داکا پیش تم داسہ ہرفیٹک نا خشت اس ہندا اسکول اٹی دانگ اینگ مریسک۔ دا چنا تا مونا بدتمیزی کننگ کلیپہ کنے۔ بچہ گمہ ای خوانفیوہ تے داسہ۔ او خوانفسہ کاٹم نا وخت آن چچ بوڈ آنبار یار۔ بابو اے چنا کی نمے خوانفیوہ۔ الف مدہ اسہ ککڑ۔ او خنسہ تے دا جوان خوانفنگ نمے۔ بامس نا بولو نا گڈی اور آنبار یار۔ بس ہرف تینے گمر۔ ای نی داڑے تولی کاوہ نا ماسٹر نا چغ اٹ خلیو گرسا ہتیو تے دا چنا تا زندگی ءِ برباد کننگ ٹی ءِ۔ کہ اوڑان تو بہتر ای اٹ، ای خوانانٹ، الف مدہ اسہ بولو، کاف سے ککڑ، ہر گڑا تو بریک کنے۔ داسہ ماسٹر تو داسکا بفکک پائے کے جی ایف 3 چٹا گڑا اوکا پد مولا جٹ ءِ مودیوہ گڑا بریوہ یار۔ مولا جٹ ئنا نیام ئنا فائٹ سین خنوس، اینو چاہوک ہوٹل اسے تو بش مریک دنز اس ماسٹر نا سینہ غا چانہ پنہ تے اگہ چڑتتوٹ دا چنا تے کہ خیرات کیو تے کہ دا چنا تا زندگی ءِ برباد کننگ ءِ، تنخواہ امر ہلیک دادے، تنخواہ دے ایتک، دیر تخانے تے ڈپٹی آ سفارشی ءِ۔ خوانانٹ تے کہ تینا است ہنداڑے سفارش کرے لچفیت ہنداڑے۔ نن تو چوکیدار ئسنہ، کنے پائے پڑ نا پاسے چناک مخرہ ہندا۔ نخت آن پٹ اینو مخرم، چناتے خوانفوئی تو ارے یار۔ صحیح ءِ، اسکول ءِ تو بک کھڑکی تے دزارے سودا کریرے، گاڈی ٹی اترے دا چناک دا کپی تے تولفینو خوانفرہ تے، اڑے کانبو بشمو کنا بیٹھک ٹی کانبو ہمیڑے خوانفیوہ نے، بشبو داتن خوانفنگ آن بہتر ءِ نمے دیو ہمیڑے خوانفیوہ نمے۔ تاکہ اسکول نما جوڑ متنے، روڈ ءِ بند کبو۔ او روڈ ءِ بند کے، دا نا باوہ نا میراث ءِ۔ او اڑے رول نی بش ہرف تینے گم ءِ۔ ہنک اڑے ٹینک ئنا پچ آنبار اس یار۔ اے اڑے نی اچ ئنا پچ آنبار اس۔